Foto Asî sunar. Zapatya. Wait. Reş te berdaw, malê reş te berdaw. Yala Serço, yala. Bizi serê guvende. Hay bejî. Hay başına xidmetine bere. Hala. Şavaşa Süleyman Akgüç bunu kadre Amay Hacı Kamal Hay maşallah serkeşe guvende. Bize şavaşa Süleyman Akgüç bunu kadre Şkumanda Amay Hacı Kamal Bize şavaşa Süleyman Akgüç Şkumanda لو كمن هانيمان، لو كمن هانيمان. جالم جوال خام، جالم جوال خام. لو كمن هانيمان، لو كمن هانيمان. جالم جوال خان، جالم جوال خان. Bizde şavaşa Süleyman Akgüç bunu kadre Amay Hacı Kamal Abi Hacı Abdullah. Bizde şavaşa Selam Hacı Salih Şkura kadre Amay Hacı Kamal Abi Hacı Abdullah. Bizde şavaşa Selam Hacı Salih Şkura kadre Amay Hacı Kamal Abi Hacı Abdullah. Vay kardeş. مشرها بإخواننا، مشرها بإخواننا. والله ما جينا، والله ما جينا. مشرها بإخواننا، مشرها بإخواننا. Yarê Hay hay mam mam yarê hay mam yarê Jara lavo şêre zerê ciyarê Dila seni duvarı Şabaşa Ozan Kurtani Şuna Kadri Şuna Kadri Kale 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 Şabaşa Kur'an Yıldız Şuna Kadri Tanımı Dilevi Şabaşa Kur'an Yıldız Şuna Kadri Prenses Sohi Hay hay من با خوش عباسی عباسی شهرانا بو خوش عباسی عباسی های های من با خوردگ سر فرازی داری لبو خوردگ سر فرازی بله شبا شب رای من قدرت سرکش من خود چوبه قمر حجی کامل مرسل گیری دیاری گل بخیر به سپاس ایسا شما شما خدمت مخانه جمع خانه تمر گیری دیاری گل سپاس شما شما دعوت دست من خاطره مامی برهان خلی شما شما دعوت دست من خاطره مامی برهان خلی شما شما دعوت دست من خاطره مامی برهان خلی شما شما دعوت دست من خاطره عبدالله خالی شما شما دعوت دست من خاطره خولوی مامی عبدالله خالی شما شما دعوت دست من خاطره مامی عبدالله خالی شما شما دعوت دست من خاطره مامی عبدالرحمن خالی شما شما سعید چایجی بالا خدا جاوه گروه بابا جانو بیخوزانو عشیره قرار کرد یعنی سعید چایجی چای میدم بله بله شما شما سرهاد زنگور شما خاطریا جاوه بیخوزانه شما شما سرهاد زنگور شما خاطریا جاوه تمره خال تمر آقای دایا شما شما سرهاد زنگور بو خاطر جاوه بیگوزاده بینه گوزنده سر گوزنده همین میوانه را دوستا باشه سرات سنگور بخوده جمع سنگور را نسی بخوده جمع عشیرت دایا سرات سنگور بخوده جمع همین میوانه مسافرا سرات سنگور بخوده جمع بیگوزاده سرات سنگور بخوده جمع خالد نمر سرات سنگور بخوده جمع بیگوزاده همین میوانه دوستا سرات سنگور بخوده جمع عشیرت دایا سلام علیکم. شما شما هایدن از برا خاطره خالقا یا دیاری خاطره از غلطم غلطم هاورانی وصالة غلط وكيش عني مطالب از غلطم غلطم هاورانی هاورانی وصالة. Şervano, şervano. Ay başına aşiret ayara maşallah. شما سلام گلم خیراتی صبری قابل خدا سر پاکی. هرا. شما سلام Başa Tabi Bili Hatta Modo Çakot Yawa Hamı Çabiri Muhammed Filiz. بله دوستاشا باشا فهیما بخوده چوبه دلالات روی جو بخوده چوبه فرمان. شباشا فرمان، شباشا فرمان بخوده چوبه دلالات روی خاطی سر جوا یعنی سپاس. شباشا علی همه می شکر خاطر بیکو زوله. شباشا علی همه می شکر خاطر سر بله دوستی. دلالت شبابم تبخاز زحکت لامم دستین یه بخط لام لامکم از بریوانم. دلالت شبابم. Şirana Xahana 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 Dehdim kellaha kurdana Şerri şahı acaba Ew ser milki kurdana. Rabbi khudaya nasibe mefke. Yalla kula yalla. Rabbi khudaya ew gençka cana. Rabbi khudaya nasibe mefke. Vay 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 Yoxa yoxa Hey vay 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 Yoxa yoxa. Yalla kula yalla. Sen bejini de ben bejini de Dala dala dala. Sen bejini de ben bejini de Dala dala dala. Her beci serçov, her beci serçov. Kukuş. Öyle şavaşa mezade Buna halde çabe Bütün meydan و مسافر خواهی گریه دیاری گلک سپاس. حفاظت گریه مخالده چاbe خاله بن علی هر بجی گلاه و منجا. من غلاما ومجنون طيب دعواتي. من غلاما ومجنون طيب جبراتي. سر بجنينة من بجنينة.